طيب آية بطار تفضلي. Ok, le montage du circuit électrique schématisé dans le document 2 comporte un générateur délivrant à ses bornes une tension constante de valeur E égale 8, un conducteur ohmique de résistance R inconnu, un condensateur de capacité C égale 100 microfarads initialement déchargé, un interrupteur K. À la date T0 égale 0, on ferme l'interrupteur K. À une date T, le condensateur porte la charge Q et le circuit est parcouru par une courant d'intensité I. OK. À reproduire le schéma du circuit du document 2 et représenter les branchements d'un oscilloscope permettant de visualiser la tension UG égale E aux bornes du générateur et la tension UC égale UAB aux bornes du condensateur. OK. إذا بداية بدنا ناخد السيركوي reproduire la figure le schéma du circuit بنرسمها عنا le branchement de l'oscilloscope pour mesurer la tension UG au bande du générateur, بدو UG au bande du générateur et au bande UC au bande UAB بدو au bande du condensateur. وين بدنا نحط الماس؟ وين بدنا نحطهم؟ والانتري؟ هلا لنقيس التنسيون للجنراتور الانتري بتكون على البوزيتيف والماس على النيجاتيف. اوكي بالنسبة للجنراتور، فإذا بالنسبة للجنراتور فينا نقول انتري هون، شايف؟ هيدي الإجريك فيها تكون إجريك 1 أو إجريك 2 هي انتري. اوكي غيرها الماس بده يكون هون صح؟ هي أول وحدة، فإذا هيدي لنقول هاي البي اوكي. ماشي الحال؟ عم تسمعوني هيك؟ سامعينك. هلا بين. مش الحال؟ طيب هلا هيدي الانتري الثانية لازم تكون هون صح؟ pour mesurer la tension au bornes du condensateur. إذا هذا أول سؤال، الانتري والماس المفروض يكونوا بهالشكل هذا. اوكي فينا نسميها Y1 Y2 شو ما كان حسب ما هو مسميها. اوكي انتري Y و Y1 و Y2 حسب ما هو حاطط أي وحدة. تفضلي آية لو سمحتي مرة ثانية. Ok. 2. Écrire l'expression d'intensité بداية نيميرو 1 en بارتي fonction 1 de عفوا نيميرو 1 بارتي 1 مفهوم ليش وصلناهم بهذا الشكل؟ أستاذ أنا بس كان عندي سؤال واحد، ايه إنه على طول بنحط ماس واحدة مش لكل أنتري ماس، بحط ماس لكل السيركوي. ايه لو حطيتي ماس تاني هو الماس بالاوسيلوسكوب من جوا موصولين ببعض يعني بيعمل كور سيركوي. لنفترض حطيتي ماس هون مطرح ما حاطين وحطيتي ماس عند الآ، لنفترض 2 ماس، هاي كأنك وصلت شريط من الآ لعند الآن. أوكي ماشي. عشان هيك دايما بيكون في ماس واحد. طيب بنقدر نحط الماس مثلا محل الانتري هون، محل الاجريج هاي اللي هون، محل الحد الكا، ونحط الانتري تحت، شو رأيكم؟ بتصير نيجاتيف ومنبطل نقيس الأولى للكوندنساتور، بنصير عم نقيس الأولى مين؟ للريزيستانس. الريزيستنس. واحنا بدنا نقيس الأولى للكوندنساتور، فإذا دائما بدي أقيس الأولى للكوندنساتور والأولى للجنراتور، بحط الماس بيناتهم وبعدين انتري هون وانتري هون. واضح؟ واضح. اوكي طيب كفي آية لو سمحتي numéro 2 partie 2. Ok, بدنا نكتب l'expression لل I en fonction de Q. اوكي
شو هي؟ E égale dq sur dt. مظبوط. E égale dq sur dt. ليش dq sur dt؟ هاي البلس من لأنه هون. الكورون بفوت بالأرماتور A. أحسنتي، الكورون بيجي هيك بفوت على الأرماتور يلي هو مسميها كيو، عشان هيك dq sur dt. مظبوط. طيب بنكفي بارتي أو تروا مع حدا تاني. تروا طيب تالا موجودة؟ أستاذ. يلا تالا تفضل. On déduire l'expression de I en fonction de la capacité C et de la tension UC. عنا I égale dQ sur dt où le Q égale U C fois U. فبعوضهم يعني بتصير I égale C fois DUC sur dt. اوكي. فإذا بداية إذا بدي أكتب بتبلشي étirer l'expression de l'intensité en fonction de كتبناها. On déduit l'expression de I en fonction de C et de UC. بدك تقولي بالأول مش هيك؟ on a Q égale C égale C fois UC. هي بالحقيقة هون QA égale C fois U AB. هلا هو مسمي QA هي Q وهو مسمي ال UAB هي U du condensateur. فإذا عندي أنا I égale dQ sur dt مثل ما قلتي، يعني égale C لأنها constante fois DU sur dt. dt. أوكي. تانيا تفضل. Oui, monsieur. On peut déterminer l'équation différentielle décrit l'évolution de UC en fonction du temps. نشتغل loi d'activité de tension. اوكي صح. UG égale UR. ايه دوروا نذكر La loi d'activité la loi de tension. مظبوط d'additivité de tension. عنا الأولى الجنراتور بتساوي ال UR plus UAB. ال UAB هي ال UC. بنبلش بالأول باللات مش هيك؟ يعني مثلا بداية UPA إيجال U شو أو UPM إيجال UPA بلس إكسترا للجنراتور. UPM إيجال UPA بلس UAB بلس هاي زيرو بتكون UBM لأنها فيلد كونكت. صحيح. هيدي أول وحدة هي مش هيك؟ BM. بيرجع عنا UG la résistance اللي هي R fois I plus du condensateur. اوكي دائما بناخذ ال ريزيستانس نحن اللي هي بوزيتيف R fois I والإلى الكوندنساتور معروف بده l'équation qui régit la variation de UR. مطلوب مني اجيب هون شو بالبارتي 3. اوكي déterminer l'équation différentielle qui régit la variation de UC. ما بده غير UC. فإذا بنخلي ال UC اوكي بصير عندك E égale E de la résistance هي R fois I والإي حاطينها فوق نحن مش هيك؟ DUC sur DT plus UC. c'est l'équation différentielle. بيبقى بدنا نرتبه بس مش أكتر. اوكي بدنا نرتب الإيكواسيون بصير عندي 2UC sur DT plus 1 sur RC UC égale E sur RC. C'est l'équation différentielle qui régit la variation de UC.
اوكي طيب ميرسي. جاد حمود أستاذ، تفضل. la solution de cette équation différentielle est UC égale D fois 1 moins E exposant moins T sur taux. Déterminer les expressions des constantes D et taux en fonction de E, R et C. اوكي اي 5. شو بنعمل هون يا جاد؟ أهم شغلة حتى نريح حالنا بالنسبة للديريفي، عندنا إسي بنعمل لها ديفلوبمون، هي دي موان دي إي على بويسانس موان تي سورتو، صح؟ هيدا سوليسيون، فإذا لازم يكون شو؟ فيريفي ليكواسيون ديفيرونسيال، لازم يحقق هيدا الإيكواسيون إذا حطيناه هون، مزبوط؟ شو بنعمل؟ شو الخطوات اللي لازم نعملها يا جاد؟ هلا بنعمل remplacer بالإيكواسيون محل ال UC نحط D فإذا moins لازم بداية نعمل دي يو سي سور دي تي، يلي هي دي فوا دي سور تو، يعني فوا او على بويسانس موان تي سور تو، مظبوط؟ هاي الديريفي هيك صارت صح؟ لأنه الديريفي ل او على بويسانس موان تي سور تو هي موان ان سور تو، فوا دي فوا موان دي بتصير دي سور تو. طيب صح. لازم تكون بحقق الإيكواسيون، يعني هلا دي بنحط سور كل تو، واحدة بالفالور لها. مظبوط صح، موان تي سور تو بلس 1 sur RC fois D، وين الإكسبريسيون حطيناها نحن D موان D E à la puissance moins T sur tau، لازم تكون égale E sur RC et ceci quel que soit T، لازم تكون vérifié quel que soit T. هلا كلمة quel que soit T لا اللي ذاكرينها بالنسبة بالمسابقة اللي جبت لكم إياها، أوكي؟ مفروض تنذكر إنه quel que أنا soit. ذكرتها بس مرة واحدة. ايه ولو المهم تكتبيها صحيح، فيك تكتبيها مرة واحدة ما في مشكلة، في ناس مش كاتبينها بالمرة كرمال هيك. فإذا بناخد او على بويسانس كمان مش ماخدين الفاكتور دغري، مستنتجين الكونكلوزيون بدون ما يعملوا فاكتور ويحللوا ليش. طب هم ما بنكون حلينا السؤال نحن، بصير عندي هون 1 sur دي موان شو 1 sur 2 مش 1 sur دي، اوكي هي 1 sur 2 اول وحدة. معك العلامات؟ ايه ما هي انا بعتهم على السيستم. مع السيستم أنا ما بيبينوا العلامات. اوكي طيب هلا بقول لكم اياهم. فاذا ان سور 2 من هاي، وهون شو عندي اذا اخذنا دي سور 2 موان ان سور ار سي، بيبقى عندي بلس دي سور ار سي موان او جبتها لهون سور ار سي ايجال 0 اس سي كلك سوا تي. فاذا لازم يكونوا هول 0 وكمان هول 0. فاذا 1 sur 2 égale أو moins 1 sur 2 moins 1 sur RC égale 0 et D sur RC moins E sur RC égale 0. فإذا taux égale RC et D égale E. يبقى عندي AT égale 0 شو عنا؟ AT égale 0 عنا ريجيم دو شارج UC égale 0. فإذا بنحطها بقيمتها 0 égale D moins D fois E à la puissance، وانا هي D اصلا ما فيش عندنا غيرهم هول، ما حاطط لي D و E صح، يعني دغري فينا نشتغل فيهم هون مباشرة. اوكي D égale E هول هني ما في غيرهم. هلا في حط انكون
أستاذ التال عم بتقلي إذا فيك تفوتها. اوكي نعم. أستاذ عم قول في طالع عم تسأل إذا فيك تفوتها، هي بالويتنج روم هلأ. ايه اوكي. اوكي طيب سارة عز الدين. أستاذ أنا هلأ رجعت فتت كانت مقطوعة الكهرباء. ايه صحيح ما عم تنقطع وتجي. تفضل. يلا سارة. بارتي ايه بارتي 6 حلو. بارتي هي أستاذ بس بارتي 6 مش مبين الصورة كتير. Déterminer à la date t égale taux l'expression de la tension UC en fonction de E. OK, UC en fonction de E. اوكي بالايكواسيون ديفيرونسيال بنحط L'équation محل يعني تيتو وبنحسبها. أحسنتي. بس مش بالديفرنسيال بالإيكواسيون العادي. U بعد ما برهناها نحن U égale شو؟ طلع صار عندي U égale E facteur 1 moins E à la puissance moins T sur tout. حطينا كل شيء بقيمته. تو هي RC هون. هلا pour T égale tout عندنا UC égale E facteur 1 moins E à la puissance moins 1 بتصير مش هيك؟ égale 0,63 E. كفي تعالى. أو سارة كفي. صرنا بالسي 7. En se référant du graphe UC égale F de T du document 3 ci-dessous, déterminer partie 7.1, déterminer la valeur de taux, بعدين déterminer la valeur de la résistance R. بده التو بعدين الR. تو هي الفالور اللي فيها من السؤال اللي قبل يعني بنستنتجها انه هي فيها التنسيون بتصير 0.63 E. إذا أول شغلة pour T égale taux منجيب U C يلي هي 0.63 فوا 8 لأن ال E égale 8. بنعمل لها كالكول قد إيه بتطلع؟ après calcul 5,04 طلعت. volt. OK. L'abscisse de ce point, l'abscisse du point pour UC égale 5,04 volts et taux égale بنشوفها قد ايه على 5 فولت. 1 2 3 4 هي 5 فولت. لاحظوا 5,04 بتطلع donc taux égale d'après la figure, d'après le graphe, taux égale 2 secondes. هذه 7.1. Déduire la valeur de la résistance. D'après la formule, on a taux égale R fois C. Alors, la résistance R égale taux sur C égale 2 divisé par la capacité du condensateur. المفروض تكون donnée condensateur de capacité. قد ايه الفالور للكاباسيتي du condensateur؟ microfarad. Par exemple, sur 100 microfarad, يعني sur 100 fois 10 à la puissance moins 6. بيطلع عندي 2 fois 10 à la puissance 4 ohms. يعني 20 كيلو أوم.
هلا numéro 8 partie 8 chacune des courbes A et B et C est sinusoïdale. وين عم نحكي نحن تاني سؤال هون صرنا. نحن ويت هون déterminer l'expression donnant l'intensité I du courant en fonction du temps. Expression de l'intensité من خلال الU. نحن معنا الU l'expression de l'intensité du courant I مثل ما بنعرف C par DU sur DT مثل ما اشتغلنا من شوي. فإذا I égale C par DUC sur DT égale. Après calcul, بنحط كل شيء بقيمته بيطلع عندي I égale C fois DUC sur DT هي عبارة عن E sur tau fois E à la puissance moins T sur tau. هلا C معيها chaque temps par sa valeur كل شيء معنا إياه نقدر ساعتها نجيب قد إيه قيمة الانتنسيتي دو كورون. اوكي بيطلع اخر شيء بالنهايه لان تو هي ار سي هي ار سي محطه بقيمتها بنختزل بسي بصير عندي او سور ار فوا او على بويسانس موان تي سور تو. مثل ما بتعرفوا او سور ار هي عباره عن اي زيرو يعني الانتنسيتي ا تي ايجال زيرو. يبقى عندي اخر بارتي بالسؤال هي déduire la valeur de l'intensité I du courant en régime permanent. En régime permanent, قد ايه بتصير الكورون يعني l'autre côté tend vers l'infini. L'autre côté tend vers l'infini. اوكي لازم تطلع شو؟ زيرو. الكيستيون ولا حقتك لأن ظهرت ما عرفت شو عم تحل بالويت. اوكي بالويت عم بيقول لي déterminer l'expression de l'intensité du courant. الانتنسيتي دو كورون مثل ما برهناها من شوي نحن سي دي يو سي سور دي تي يعني سي فوا الفالور للدي يو سي سور دي تي هيدي هي هون ديريفي لليو سي هي اليو سي ديريفي لها بيطلع عندي او سور 2 او على بسونس موان تي سور 2 دونك ايجال او سور ار فوا او على بسونس موان تي سور 2 مثل ما بنعرف او سور ار هي عباره عن اي زيرو او اي انتنسيتي دو كورون او ديبي دو لا شارج. هي اول بارتي. Deuxième partie de ce soal est déterminer la valeur en régime permanent, la valeur de l'intensité du courant. Et du 9. OK. En régime permanent, il y a 5 taux. En régime permanent, 5 taux اللي قلنا هي l'autre côté tend vers l'infini ou 5 taux نفس الشيء تقريبا. بيطلع عندي E égale بنحط كل شيء بقيمته E sur R fois E à la puissance moins شو؟ moins l'infini يعني تطلع tend vers 0. نحن بنعرف à la fin de la charge E égale 0. اوكي؟ طيب حدا عنده أسئلة قبل ما نطلع من الزوم؟